ягоды усевы, чор пан шаш хаф хашт. И соп твой хранамера, ягоды се чор мы гембасай. Ягоды се чор. Овоза, садоа, звука, камера, тамачаст. Короче, бардора, имруз видео и разговор не мешава, я неки маме хонум комментарио и шумура. Мисол мы грим, видео охирон. این همی ویدیو های در بلو اکران شما در نشان بیتون کدام ویدیو های تو همی وقتی که ما ویدیو را زبس کردیسم همی قدر کمنتری های دیجا یک سده چلی هفته های که ویدیو می باره اونو معلوم می خونیم یعنی که هم خیلی روبریکا هم می شود در کانال رزگوارنی روبریکا کمنتری ها را می خونیم یکون سوال های انتریسی باشه در شما زدن و جوابتون را می گیرین وبشیم این هم خیلی چکچکی روبریکا И рубрика ра номша да плейлист чимоним. Лайф. Все. Каси хаме видео ра то охирша тамошо кардай, тупой тарин одам наход, ки ходиса еки да 15 минут нахал мекарди, як соад нахал кни. Я хелу даму метонам рад. Бкандам. Тоба. Габнес брат от души родной. Бемани тарин. Кому как? Хар кас мега ба уровни дараджай акли хтыш мефама. Мисол мункина еки ты да видеои... Бемани, бомани бутова. Когда видео добро русалка к наси брат. Больше габно из видео изур мекним, а как это чансула там уж мекнем. От души родной респект. И ссылка танго бомхой ки харом хуран. Конечно, ссылка и X5 мега. Ва хамчуним бардора ссылка, ки дар комментарии видео закрепит кардаги. Башу мой им конят мета ки дар бурди джангору бузингару. Дар вакти ки бад ям хали комментарии мехони. Ира реклама кни вообще бо от души иски бад мешава. То варзиш от души дори. Ты мехой дар бурди джангуару бозингару пулкор кни марамади кора метони кни. Ссылка дар комментария закрепит када гэ регистрация ка фармуш на ка истифода бурдани промокода то ки бонус бада сбьори. А нашот джоб дар саволит. Дар канали мо супер спасибо астай, спонсорство астай. Яны ки супер спасибо, комментария это дар канал мебруя махсус выделят мешава. Дига хел тон кати, неки сум кати. Намекнин, чиба намекнин. Барои ки шумо да без разницае. Хози монетизатсияра киштагиа одамое ки ай Россия тамошо мекунанд, ай монетизатсиямо кор намекунем. Ба VPN метавонед тамошо кунед ки блогер кор кунанд намекунед. Ҳастае спонсорство дар канал ки шумо ҳар моҳ определёни маблағ дар аму блогер дӯстдоштатон мегзаронед ва ӯ корша пеш мебаранд намекунед. Вақте ки шумо ин корро намекунед, мо маҷбурем ки реклама кунем. Яъне ки дар дигар давлатҳо ҳаст ҳамин чиз ки тамошобино блогеру дӯстдоштаашонро дастгирӣ мекунанд. Ба суперспасибо спонсорство дигар чиз ба донат дигарош лекин шумо намекунед кӯи кора мо маҷбурем ки реклама кунем ҳар як видео да медонед ки чанд қадар вақт сарф мешава ма дар вақте ки дар ҷое ки вақт ма дар видео сарф мекунам метавонам бирам кор кунам лекин не ма вақт ма дар видео сарф кардаистам яъне ки ма пул сухтестам дар сарф кардани видео чумчи не чимчу салом акас ҳози ёд кардем чо шиди о братҷон ма ҳамӣ ҷадам ма ҳам шуморо ёд кардам пастар монем Ай спас дига видео меброе. Муҳаммад гап надорум. Гап боша ки дабораш гап занем. Ни ҷоз гап мебуд, гап мезадем. Ту боши меги гап надорум. Ним соати умрум бефоида рафт. Ну пагади тамошо мекардам соз тар буд. Даҷол навистай фикр кардам амри маъруф мекни. Яъне ки афсона нақл дорӣ. Букмекер реклама дорӣ. Мутаассифам. Жалка ки умрут рафт. Ака вало хурсан шудам ки бо видео кадести. Боши брат, гап надорум ака гап чапи хид дига хелай. О, ад души брат жон. Ягон маани надорави шарманда кун. Ака да калимаи куклаҳо сахт тарсонди бешухи базавқ тамошо доштам. Медони да кадом калима тарсида ёз мемонум порчаша. Куклаҳоро упра. Ҳами қазур задести ки ҳаракат кадести ба адаби гап зани нашидестай а ви одами ки гапа гуфтеса яка габздагиро хича мебинем тамошо мекунем киҷош адабия киҷош чия лекин ма да иҷа гапи хумо гуфтанем ки ма зур намезанам ба ягон лавзи дига ба гап занам лавзе ки ма дар видео гап мезанам и лавзи худи мае дар ҳаётам ҳамхе гап мезанам дар видеомам ҳамхе гап мезанам чӣ хеле ки шумо дар видео мебинед и забони мае зинда бош яка боши брат шарипо брат видео тез бур габнес родной ҷон салом алейкум ака беҳтарин видео тез видео бурур майли беҳтарин боши брат нахоя прокра ба зани гирифта зани ҳалолиста сар бити мекшам кам буд ви ай дастам даркеста ана ка чӣ кор мекунем сози ака дар ҷои дига видео кадести душанбе умадай чи эне
برادر همه خیلی ویدیوز بسیار شوه گب نست. اگر محمد التیموس یه ویدیو موشین چی؟ یه ویدیو موشنی افغانستان که نصیب. شیف ایکجو ویدیو کدیسی از لندن یا توجیکستان از لندن براد. سلام علیکم ای بچه همو بوزی الکتروموبیل ایره خیلی گفتیم. جواب شم. اکم خطیه به دو روز پس ویدیو برورین. مالی. اگر هر روز برورم چی با بیر پرابلیم های خیلی دو روز پس. اکا جان زوری بعد اومده این نیکی تلخه کف مون چی؟ تلخه ما کف اوندی با گفتی با گفتم چوکت. امیدانی چوشم اگر جایی که گفتم همجا را مدهد کردم کم ترک. تویست مدهد نیست و بکشا کم در تغییر دادم. اکا اومد الهیموس یه بار دبارای میسی ویدیو کن پروتیفی فلسطین سم جدو کدگیش روسته کدومی ده هم فکر باشن یا لایک مونه اساس شد بینیم. ما هم شنویده میره بعد خیلی اگر خواهیم که با معلوماتی پوراشا بکنیم ویدیو کنیم نصیب بایانده میبینیم توب اکتیف توب توب سلام علیکم چطوری ای سرکه سلام علیکم اکس اون زنده هستیم ویدیوهای ختجدت جیده داریم اکس زنده بودن شکن نمیدونم نکی ویدیو براورده سمره یک مو پیش بود بو یک مو پیش بود کو اکایی را دیدیم وی ویدیوی که من ناو پرواردم یک ماه پیش دیشه براتان تخدت امکانیتی پیش بینی داری تا اینه که تو بودوشی را میبینی تو یک ماه پیش ویدیو امروزای مرا اوجه در بودوشی تماشو کردگی تو سفر در زمان کردگی اگر امکانیت باشه انترویو بتیم و در برای خدت ویدیو کنیم براد ای اکا ویدیو تا بسیار کن ادوشی براد گب نیست خراشو کارش دخته اداتوری گوش خبیدن میگم من ناریدم وی بیزیب کو گب ندارم اکا براتو همی گب ندارم میگیم پرابلیمو ام بچه اکا هستی همی جو دا یادت کدیم برات وزایمنو برو اکای مومد نیکی گب ندارم با این ویدیوت ما فاناتی خدم نیکی اکا در بوره چه خیبوی بشیم ویدیو ای گپوی تو ما خیلی چیز یاد گرفتم زنده باشیم ای خیلی هم چه خیلی بگم تمانوی زوره که از گفته های بامش خیلی چیز یاد بگیری برای که ما ما خدم بامشم ما باید نیستم خیلی میگم تو دیوانه وقتی ویدیو تماشو کدن داد میگوی ناو فهمیدی سغره تلخه ما کفوندی برا بودوزش برات اکا با پیش سو کتیتیم گفتنیه که ما کتیتیم قتیم باشین خوب نزده چیل پشه را بین پشه بود آخی رفته است اما خیلی قبیده میشه گم نیست اکا پیش روی خواهانم ویدیو های نو انتظاریم ادوشی براد ویدیو های نو میشه و ما انتظاری خطا دلگه نمیمونم کدام افسانه خیلی میکنه زنچی دلی دی پلیت های سامو سبای براد کسی افسانه خیلی میکنه دلی دی پلیت های کدام افسانه خیلی میکنه خطا بزنش همیشه زور گفتی خاطری خودت براد سیم قسم شکن ای بوچید براتان و سود کردن جا تمام دیگر تاونه میخره سیم قسم نه با ویدیو دیگر میشه و دارمی تیما تیمایی که چونین خرکتر دارن دوام شمون براد دوامش بوچید براتان ای دیم قسمش بد ای براتی موز حق خاندیده ایش میکروفون و ویدیو و دیل ساد فویز مونده با چلیک شیخه کده با سیلفی کده ای خیلی سیلفی اکه همه خودت چخیلی انگلی رفتی مورم یاد بوده در بورایی که ما چخیل اومدم همه شما ویدیو کردگیم موز دارم اینجا سلکه پلیلیس شمی مونو ما فقط پریپوتاد میکنیم یکی دایجا یکی اولیوی های طرف میکروفون یکی دایجا سلکه پلیلیست میبرویا پلیلیستی که مخصوص ویدیوهای در بیرن در گشتن و سایر گشت مقصد کروچی باشیم همجا بدرو بین تناری کروچی همه یوش بوچید چور پنج تا ای بود مایکل بگرد یک اپا چی چاک بورگ گو یک اپا تو خودو دیگون پسیخی بیاقلی باید مایکل وی شرمند خودمی که یک اپا مارا گفته زیب مارا میگه پسیخی سومتره کیا پسیخ همو خودو بزنانشا زور گفتی اکا هم خوطری خودت براد پدزکس های خودت گفته گیم سلام علیکم برادر در بوره بسی چی؟ بایسی بایتس بایتس بنویس؟ سلام علیکم برادر در برای باید سی UFC ویدیو کن چی با ای زریاد بوچید کامیرا مورد بطر علیش کرده موزی دوام میتیم لیکن در امی جاش چی گفتنیم برادرو حرکت کنین یکون کسا نرنجونی نه در کمنتر نه در یکون چی دیگه در ویدیو هم ما حرکت نمیکنیم یکون کسا برنجونم و ویدیویی که ما میکنیم در موبین شگون شوخی میکنیم یک یکون چی میکنیم بخاطر خوشحال کردن یک برادرمون یک دوستمون یک کسی دیگه برای که هر آدم به خودش پرابلمای خودش داره چخیلی که او شویری
بزرگ در خدیره گفتگیه که چی دانند بدیل ها دل ما رو که هر یک خنده ما در دارد. کراچی اگر یکان چه خطا کده باشون باش ما در کمینتری بنویسین که خیلی نیسته با ما در برای کمینتریتون ویدیو میکنم. گپت ندارم اگر باید داشته باشی. سلام علیکم برادر امیر خوندیم. گشتی برادر ای غریبی نو. همی خیلی میشه با یکان تای دیگه اگر. همی خیلی میشه باش او سبیسته برادر رو در کانال ما همه ویدیوی ما که تیماتیک های گونه و گونه رو با مخصوص پلیلیست ها جده شده گه. خوزی ما پلیلیست ها رو در برای اکران شما میمونم. شما میتونین که پلیلیست ها رو نموشن تغییر بدین یکون چیزی یعنی که بدروین دروی پلیلیست ها تماشا کنین چه خیلی ویدیو داره با بگین که براتن همه پلیلیست ها نموشن این خیمون یا که دیگه خیمون ما نگاه میکنم وریانت های شما رو اگر مخلوش شید میمونم. یعنی که در برای جوابی کمنتری برادر که دوام داره بله برادر ای دوام داره یعنی که دلنیشی میره یعنی که اوزی کانالی ما چه خیلی ما اولو کانال داشتم چند تا کانال و هر نمود تیمه را در هر کانال جدو میکردم که یک کانال داد کشنه شوه لیکی ما اوزی به خلاصه اومدم که فسیرانو ما را آدمو تماشا میکنن چی در کورای که ما همه ویدیو را هر گونه کانال را بگذارنم همشا در یک کانال گذارندم و مخصوص تیماتیکا موندم منی که موضوعی الوهیده تمام بدرین همشا در یک کانال تماشا کنیم و کانال های پیشینه را میفروشم شون کانال های پیشینه را میفروشم کسی اگر که خریدار باشه مرحمت بنویسه ما دا میتونه نویسونده برای یکون رکلام خریدن یکون پیشنهاد های چی مقصد کمرسک یا که دلاوی یا که پارتنرست و همکاری و دیگر دیگرش وقتی که در کانال ما میداریم برادارو در برای او کانالی در همونجا برای همکاری پشت ایما موندگیه و در اپیسانی ویدیو هم تلگرام ما است و در بالای اکران ما در همه ویدیو اینستاگرام ما است یعنی که چخلی اینستاگرام ما است همین نزوانی که حوزی شما در بالای اکران دیستین نومی کانالی ما است بلی یعنی که اسم شریپوف و از یک طرفش زنچوک یوتوب موندگی از دیگه طرفش زنچوک اینستاگرام لیکن در یوتوب نومی ما اسم شریپوف در باینش چوتچکا نداره ای چی معنی داره؟ این معنی او را داره که انمی اسم شریپوف چوتچکا دار اینستاگرام ما میتونین دبوره یک رکلام خریدن دبوره یکون چی در همو جا بنویسین و پسلیدنی وریمی ما دیدم یک چند برادرم دبوره استوریو خچو نویسوندین برادر شما میتونین که اگر استوریوتون اینترسنی باشه یکون کروی سرگذشتی مثال زندگی قطعی یا یکون کروی سرگذشتی اینترسنی یا که استراشیل که یکون چی شما میتونین ما دب نویسین ما اگر که بخوهین ما در بوره ویدیو میکنم لیکن اگر تو است که اگر که بخواین که نام شما مخفی مونه البته نام شما را نمیگم لیکن چه خیلی که ویدیویی که در کانال ما برآمده است ما ویدیو میکنم در باره سرگذشت شما متاجه کروته یعنی که برای چی ما این گپا گفته سم ایده برای چی در سر ما اومد که پسلیدنی وریمه د سه برادر نویسونده است یعنی که برای تفسیه برای مسئلهت که همی خیلی کار در سر ما رخت دادگی ما چیکار کنم و جواب یکی همی خیلی ایده در سر ما اومد که چی میشه که ما استوریو را ویدیو کنیم اوزی برادر را خچونه پرسیدم در همین جاوزی گفته استم یکم بار اگر که خواستین مرحمت زور برات زور برات باور کنه که ویدیو تا گندش زد میکنم زنده باشی خدا بسمت ای بلین برات جان اومدی ای انگلیا نو برات اوزیرم در انگلیا ویدیو کم برامده است برات نه نو کم نبرامده است سوزای همی خیلی برامده است نرمال نوز با ما ویدیو را سابت کرده استم ویدیو دیگری ما رندر رفته است 3 منیت پس رندر بود می شود ساعت در تاجیکستان حوزی جبینیم چنده ما در ساعت 16:37 در تاجیکستان 21:37 حوزی اگر ما ویدیو برای در اینترنت پرتوم شد در تاجیکستان تماشاش میکنن یا که همه خواه یا که چی گرچه نمی دانم حوزی اگر برای می پرتوم شد یا که نمی پرتوم شد کروچی اگر برامد می بینین شد یا که نمی بینین شد یا که هم خیلی گرم نیست براد نکی کوکلاها را اپراولیت کردیم سلامت باشی برد که اومدی ای امریکا ای بچه امریکا دیدی اخیر چه خیلی بودی امریکا زوری بد بودی لیکن برد ما امریکا را ندیدم برای اون خاطر که ما در ویلیکا بریتانیا هم در انگلیا هم سلام علیکم اسم شریف برد التیموس ویدیوهای قصه های مولای عرب که در باره جنها چند سال پیش میکردی بسیار شود برادر کی طرفدار همه خیلی ویدیو های هستن لایک مونین دستگیری حکای محمد باور کن یک در میکروفون سخت پوف کردی ترسیدم یعنی که ما در میکروفون پوف نکردم برادر من خیلی قرتقم پوشید گفتم وقتی که گفتم ما میتونستم ما ببرم لیکن ما همی گفتن ما
این خیلی کردم. خیلی مواد باور کن یکی در میکروفونی را گوش کردیم. التیموس اکا جون. چی التیموس؟ گب نیست اکای محمد کف که تماشو کردم با چی خیلی که لیس قطعی پیپسی همه خیلی ویدیو اکا بسیار تر شوه. اکا نیکیم تیست ایز برور کدامی روزیه فکری مادا گب نیست اکا چیستا میگوی که در پیشم شیشتگی باشی زنده باشی اکا همه وقت با پیش حرکت کن مورا انتظار نکن اکا حرکت میکنم براتن پستر ایوز چستین سلوا چند سوم در رکلام میکنیم با گب زدم در برای رکلام باردارو در برای رکلام بنویسین در تلگرام یا اینکه اینستاگرام ما رکلام میکنم سومشان میگم تون مخول تون باشه رکلام میکنم مخول تون را باشه رکلام نمیکنم все просто پیش روی خواهونیم از دوشی براید وزایمنا مو هم تده پیش روی خواهونیم در چی کاری که میکنیم السلام علیکم اکا ما همچون مخلصی تو همه ویدیو تماشا کردگیم تو همی روز اکا ای خودت یک خواهش داشتم اکا ویدیوهای استاد ذکر نکه احمد کی با چندین علیموی خریستیانین سوال جواب میکنن هفت با یک التیموس اکا همه ویدیو را ترجمه کرده پرتو انشاءالله سوابشا میگیری ویدیو آینده اجداد میکنم اکا باوری دارم میکنی انشاءالله انشاءالله برات نصیب باشه ویدیو خودت 8 لایک گرفته گه همه لایکات زیاد شوه موی مساله را میبینیم زنده باشی سلامت باشی برات فهمیدم میشه و یکم پرسموتر مایم یکم کامنت پسلی پرسموتر ما بدم اسم شریپوف پریود پریود برات عقیب نگو نکه یکا پایی که میگه که کسانی که عقیب ما گب میزنن چی گپی بزنن نزنن فرق نداره فرق در اونه که دهنی و در چیزی ماه رکلام میکنی یکا میکنم برات در برای رکلام گب زدم گب نیست که سلامت باشی سلام علیکم برادر بهترین نوا رحمت برای دستگیری با شما سلامتی و پیشروی خواهانیم باشی برد از جمله تدم اکه گب ندارم سلامت باشی برد لیکن اگر گب میدوشی بو خوبتر میشید که ما در اینجا قیدت خود دیسکوسیا میکردیم اکه در آخیر همه پاعت از سود کنن ما 10,000 لایک میمونم سودش کردم بگی بمون ما 100,000 لایک هم میگه کسی افسونه می صبح خدا بزنشه کی میگم خیلی؟ ای قنزان برا جان ما شرنی نمیخرم سوری بابونه کوکوله ها تلخمونه کفوندی بودی خط گوش داشتیم یکی عرص کدی تلخه پلخمونه کفوندی سوری براد سلامت باشی اگر پیش روی خواهانیم زنده باشی براد زنده باشی اوه ما زنده باشی گفتم در کامنتر دیگری زنده باشی خیلی نمی برادر اتفیتی ترا مونده چی گفت های تقای محمد جیان جون هیچی گپ همه تینجیه سلام علیکم اکا زنده باشی باور کن خیلی شید اجداد داشتم دیم قسم شب پشکی رحمت قبول کردم رحمت تبرد تدم رحمت که تماشو کردی و انتظار بودی یکون استوری ترسناکتر بوش ایده آینده و پشه پی پیتی بده برایم خوطیر شخصایی که در کانال ما تماشو کرده گیان نو نفس یک سلو چی سیرانو بخرین در اگونجا بچینین تل یک 15 تا 20 تا پامپرز برای که ویدیوی آینده پیزده سی بد میشه سلام علیکم اکو روزی خوب بابتا روزی خوب بابتا کنشن روزی خوبی نخوبی نکمونی نده یک اب نیست اسم شده پفت کارول یوتوبی او کنی کارون ایما کارون ایما را بیاریم اکای محمد السلام علیکم سوزی خوبی براد ولیکم سلام زنده باشی براد شگر احمد از شما پرسیم در کمینتر بنویس که چه خیلی خدات سلام علیکم و علیکم سلام سلام براد و علیکم سلام گنجش کارش کامنتار من نمیتونم چه خیلی بخونم سمایلی که خنده مونده 5-6 تا لایک مونده ای خیلی دیگه خیلی بی مکنیکو با ایش صورتی مرا در وقتی سرم کل بدن مونده چوکا دیگه مخص صده ای قد بوره اینا پلانیتانی نو گابزا و امی کامنتار را بر بینین ها هر چی آدمه ها من انتظار هستم اکای محمد انتظار باش برا جون همش خوب میشوم شوش طلاقش کردی بگیریمش میگه شوش طلاقش کردی بگیریمش اخی میگیریش براتن ترام بکشه مرا هیچ کس زدن نمیتونه ما پدپیشی که ام سی شریپوفم بله ترا هیچ کس زدن نمیتونه برای خاطر اینکه تو پدپیشی که ام سی نی اس ام شریپوفی انا کوزی ویدیو رندر شید موی ویدیو را می پرتویم برادروز یک سیکوند مونده ایم براتو سرم ویرونه با
5 دقیقه اون گپوی وایبرو ماده اهمیت نتین برای اون خاطری که ادمی که سرش وایرون بشه هرچی میگه. از همین خاطر هوزی ما باید ویدیو کنم، یعنی که وقت دارم، لیکن ما ششتم کامنتاری خوندستم برای اون خاطری که سرم اگر وایرون بشه ویدیو کردن ده ویدیوی پروبلم نمیشه، برای اون خاطری که هر ویدیو با خودش هر خی خاراکتر داره و تو باید که خاراکتری همون ویدیو را با تماشابین برسانی. وقتی که سرت وایرون باشه نمیتونی رسونده لیاپورتر. تاک میپردویم شا پکای ویدیو گذاشتن میگیرم و دلچه قطعشمو صحبت کردن میگیریم. ویدیو اگر گذاشت میپردویم شا در یوتیوب اوزی ناو زگروزکش 0% رفته استه. خیلی 0% هم خوبه برادر، 0 زتو مینوس 0 نیسته که ما توپم میگه برادر. براتان ما باورد میکنیم در کار نیست پورید کردن، زن و زنی هوچ کنو بزن یکون ادم آوردن برای گپ وابشی در کار نیست. ما باور میکنیم که توپی سیو پرتینزیا زکنچنه. ما نمیخوام سپورت کردن، نه ما میخوام سپورت کردن نو تو خطینه مخلصو خطینه بهترین اکه هم خیلی ویدیو بسیار برو لیلتیموس نصیب برد میبینیم همشه. ای برادری که ای ویدیو رو تماشا کردگی بود یکم آدمی بود که ای ویدیو رو تماشا کردگی وقتی که تماشا کردگی که ویدیو علاقه در یوتیوب برامدگی نبود و ما را پرسیدیم که چه تماشا کردی، یعنی که ما ویدیو رو در کانال میپردم ویدیوی ما با پلیلیست ها جدو کردگی کن. ای برادر میداره در پلیلیست تماشا میکنه لیکن ویدیو هایی برامدگی نیست، تاکش تو خوبی پلیلیست ها را دین چخیله، یعنی که بدروین در کانال ما اپشی کانال ده گلاونی ویدیو پلیلیست دیگه دیگه شده اینجا پلیلیست ها ده تقسیم شده که ویدیو همجا تماشا کنیم، ممکنه اینکه اخی ویدیو را پیش هم تماشا کنیم. تاکش تو برادر ها فکر خیلی در کامنتاری بنویسین، در امیجا کامنتاری ای ویدیو ها تمام شید. خیلی ویدیو هایی پرسمودر کم گرفته گای نو 6700 قریب 7000 گرفته گای ویدیو پیشنه 21000 گرفته گای میدونم که اگر ما او را میخوندم کامنتاری در اوجا بسیار تر بود، لیکن این روبریکای ما یکمه که کامنتاری کمتر باشه بو خوبتره. گلاونی که شما دا محقول باشه همه تیماتیکا تیماتیکای رزگوارنی ادوشینسکی پروسه در کامنتاری بنویسین رقمی رقمنی پروسه در کامنتاری بنویسین که ادوشی ای چی نشان میده؟ این نشان میده که ما میفهمم که شما تا آخیر تماشا کردین چند قدر سلوه ادوشی زیاد چید زنش که همه روبریکا بو میبرویه ادوشی در کامنتاری می نویسیم. همه در خیر تا ویدیوهای آینده.